زول في الاول ما راح بيسون سلامات لما كنت في غامس قد المية قار دي لا كوتيدياني لا بري ماتش ادنو غالد مهضرة في بيان سور في الماتش اللي قاضر لي في السبان الخسارة اللي قاضر لي مكيدنا النادي مدن خدمة دي بريف اشو ثورة ادنو غال دي بريف افروان دي بريف سكرا لي زي ماتش سكرا لي سيكونس يدي تريزو من الماتش اللي قاضر لي يدي تريزو من لا بريستاسيون تاكتيك تربعث الله جي اسكا ودنو غالف لي ديكلاراسيون اما سويح باسكو يا دي شوز امبورطونت دي انت اقلق اقلق دنيني ذي لي ديكلاراسيون لا بري ماتش لونترينور تربعث الله جي اسكا اما سويح اي بيان سور ساسري انا بري ماتش ان داون جو بونس ايناد نسكن ايناد نسكن داخل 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 لي زيما سوا ون ولا الماتش يزمرنا غادي يني الكونترير باسكو ما نوالي لي ديكلاراسيون تاع عمر سويح بيرسونيلمون كي جو بونس اون ا با فيو لو ميم ماتش مي ا بار شاك انترينور يل دار دروا ديفوندر لي بوزيسيون اينس ديفوندر لي دينس مي لها شويه لوتو كريتيك لها شويه كريتيك ايماني بار لي ماتش مي غيني نورمالمون كريتيك شويه ايماني باب ميتر انكور بلوس دو بريسيون اف لي جوار سي فري كي لي جوار سان لا بريسيون مي le remettre encore plus de pression moi moi je veux sur la pression imenis zain wkhdi maram mi zain fi fad nwal di di la pre match donc tout ça rat like et m'abonner m'a la chaîne ou قبل انا بدو انا نهضر في le match et la prestation et le changement et les résultats qui varani la journée gini le khsara ni le mouloudia et l'arba qui un résultat en faveur de la GSK qui placé quand même di les premières places parce que le quater bih mouloudia tsoub akthar di gatik le classement فوالا مولودي خصنا لا دانيال مينيتي الاربعان ولا الاربعان نهضر في اللاس لا فيكتوار تربعت من الثوره 6 0 فاسا تيمزات بون الثوره كي سرو لونس باسكو مونطالمون اي بسيكولوجيكمون لي دي لي دانيير جورني كيني سوفرين مليح مليح مي يمكن كي دنيا الماتش ني عندنا نروح نخدم من دانيل دي مديا بان تحضر من كرا كتفون دي غنتيكن ولا الشلف ام كي تخنق ما مشي الشلف ماشي اللي كيبي كلافنا في غلو باسكو نوالا ثاني الكلاسمون شلفت انا 4 بوان ا 5 بوان لا جي اس كا 41 بوان تاع شلف نولا تيضلي شلف سي با اون ايكيب يلعبنا يقلبنا في غلونا يقلبنا ميليو طابلو بور مو اون ايكيب امثينا افيك دي زي دي ام في ذاك افيك دي جون باري جون جوار افيك ان جوار كيم يوبا اكيد نشفاو كيف جوبا اكيد اسمي ديت بن لا جي اس كا انا كنت وانت جوار بنعك انا جوار يقور تولا متيضلي تولا في مام الماتش علي سي ان جوار بيتري دي كاليتي جوبا اكيد يطريق بالو بي لوتيليزاسيون لسباس لوتيليزاسيون و بالو دي انتيك سي جو لامي ذاك 41 سكي بروف بلي الفوتبول الجزائر بريسيزيمون مي الفوتبول مونديال الفوتبول سانسير اليانس خلص 200 مليون ما 100 مليون فو جو اني شي لبس ولاش ماكسيموم 40 مليون نورمال مول ولا كويتا انجلترا 50 مليون تا المليون النيفو كي قال ان ولا شي مشطح شي مشطح تجي جوار بون صوالح ريبرين لا دوزيام بلاص ميم كي في دنيغ كي نقار توجور شاك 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 ما يبدا الماتش ديال لا جورني نقار بلي شامبيون الجزائر الا ما ضل دنيير جورني واش كوش هادي تبان نزوراك انا ما ضل دنيير جورني ما نولي اون ايكيب ام سي سي ديو غالن ما نولي اون ايكيب ام ستافيكس عن كات ماتش دو روتار ما نولي لي ماتش كسر جون لا جي اس كا ما نولي الصوره ديال انتيك بروشان ماتش كونتر المولوديه دونك هاد ميستار داكانت كي با بيرميتر لا جي اس كا ما تخدم دان ان بون ريزولطا دي وهران تالي دونك شامبيون شاك جورني تبدل لي شامبيون الجزائر تربح هاد الماتش تربح هاد الماتش التالي تخسر هاد الماتش تصوبط دونك يفو با اونشيني لي موفيز بيرفورمانس ديك كان يدنق مو في لا بيرفورمانس تربع لا جي اس كا تربع تنشلف دونك تسكينا عندنا نسكن لوكازيون البوت ما وي عندنا نسكن البوت عندنا نسكن لو ديبي ان لاكسيون البوت ود نسكن لو بوزيسيونمون باسكو لو بوت اغيني اي غار سي تان بوت كو تو بوفي ايفيتي فريمون دون مانيير مونيمونتال تولي غير انا مشي راك ماركينا كي قال بوت اغي مي لو بوت اغيني يو سيت دون اوكازيون اند نورمالمون جيوث لا بال جيوث لا ريكوبيراسيون تربعت نشلف سيوث لا بال بغلنا لي بواني اي غير مرا نوري لا سيتوياسيون كي تبدا البالو طالع باي مزدن سل ما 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 نضرف عمر سويح يلا ديش ولا كيني اون با باسي كل لي زيكستري
دنس كان كان نيكستري لي ديكلاراسيون سوايح، مي هضر الدف لو ديفونسور ريالي فاس ان جروب فاس ان بلوك راه كيغلقن اللعب، فاس ان بلوك عندو كيتسجل لي سباس راه كيغلقن لي لي كلين جونيك سو سوا لي ميليو تاع اونفونسيف كو سوا لي لي زيليني اكي غلق لي سباس اغيني لو ديفونسور سنترال لا يتسالين سو بالو سي ذي الحاجه لا سوليوشن تاكتيك از مار داوز كي فا بيرميتر داوز ان سور نومبر مي اديالو ديفونسور سو بالو ذي لي سباس اي سي بريفيرابل اديالي ان دا يسعى دي شوا يسعى دي شوا نتوالي لي ديفونسور يتسالين تسالين جينيرالمون ذي لاكس خاطر ساعه بلوس دي سباس اي بلوس دو ليبرتي زمرا دي دوار مي ذا كيني ليرور يخدم طالح سي كي يروح سور لو كوتي سي كي يرني يغلق اكثر يمنس عند ولا ليكيب ليكيب نشلف لا بيسونس يتخدم يضلي البوان فور يتخدم يضلي لان دي بوان فور يتخدم يضلي سي كادري مليح مليح لي كوتي تربح الله جاس كادري سن سي دو جوار سي جوار توجور لي تفانا ولا لو جوار توجور لي تفانا في لي لي جامي كي جا لاتيرال ني وحدس بلوس لابور لي لي ني راديو غالنا دي غلق يدس ابارك سيرا شني لي سباسي في الماس تو لا بريفيرات شمدا في الماس تروح على الكوتي تخسر بلا بال سيوث لا بال سيوث لا بال بال لونغ هدي في مانيس عليان وحدس كومام كومام فينا دي انتيك يا لو بوزيسيونمون ديفونسيف ان شويد كون نو كومبرون با كي سي في مونجي دي لاسباس ني ولا شي شويد ولا شحال لي كاري كلان كار سته لاكو تحرك يبعد مليح مليح شويد كي روفيان ستاويليس اي بيرسونيلمون حراق يسعى دوت كاليتي كلا فيتيس و تولي غير غير تجد حراق ذينا و نوري بريفيري ذاكيني لا سيتياسيون اكي دي بونا بينالتي اكي كو وين راهي لي نصوبالو سا سري با طالع هذه لي حراق صوبالو باسكو سي ميليو تيران لا بلوس دو تكنيك il contacte mzouri ghalli rana di okou frona ya plus de maîtrise del postines et que talah hadi qima lfir et même kaina je pense que le positionnement défensif les deux joueurs ils marak win l'espace ni tellement tazal ni dak donc il y a une erreur générale et l'erreur qui se fait du mauvaise utilisation au ballon parce que zina يا ديفونسور يخدم اون ايرور يولي يسرح بالون دون اون زون اند نورمالمون دي سيكس وهمان دي غير دني سي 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 اون اوكازيون دي سان غولاج سي سرح ان بالون دون اون دون اون دون اون غوم كان اند نورمالمون سي هذا خلا لي كونسيكونس ماشي كيف كون سورتي لاكس ما تروح تقرب لي بون سورتا سور ان كوتي مي كاينه تالمون ليكيب نشلف اللي تي بيان اون بلاص ليكيب لا جياسكا تضاع تاكتيكمون كو سلا بال ني دافن ادافن لي سباس ني هو دروح ثورا ادن سينكن يوث لا يوث لا سيكونس ايدي سفهم من اكل ماتش ايدي تي ريزومينا كل ماتش لا سيكونس كي اون فوار لا بوسيسيون ستيريل تاع بعث لا جياسكا مي ابالو يلحون غير اوقاسي لك وتحرك 2 3 4 5 توش et que l'équipe ne chlef elle a défendu sur le va rohen sen mhidin la coupe du monde 11 défendu غرقن كلش l'unique solution est là c'est le centre la longue balle rzat vainin wala shhal ivardan yidrad que l'équipe ne lajaska ou sa'ra tروح اصلا patience تروح اصلا patience et la gestion da la balle est sur le côté la qat tdgran la balle est sur le côté la qat tdgran ميان ولي لاكسيون يكين يمشي طارو البريسينغ يمشي طارو البريسينغ جوستومون تربعت نشلف في لي ميليو تيران في لي ميليو تيران تربعت لا جياسكا يا لا ريكوبيراسيون لا بال باسكو كنتش غي انتريسين سي ما تروح لا بالو امكي هاز ترانسفورم لي ماني يا لا طاك على ديفونس يا لا ريكوبيراسيون لا بال نشلف ارا ديالي اي و نظر دا تكنيك جو باغ باغ اكزومبل تكنيك مون كي خدم يلا يلا سيتوياسيون كي عليان لي لي ليكيب نشلف امشي تكفى لا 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 لاكسيون كي تكفى تسكاتنا 5 جوار ديال بوانيك واش تكفى راس دو جوار سي اون كونتر اتاك كيكفى سكاتنا 5 جوار لي كونتر اتاك كي تي بيان رياليزي باسكو لا ديفونس لا جياسكا
وتزمير ارا تلعب للسيستم اكين زورين كتفهم هاد الحاجه هاد نفس الحاجه لي جوار لا جي اس كا اون فوا بروند ليكزومبل دو سويد سي دي جوار اكس لعابن ديال دويال اكتيدين توجور تغلق لي زيسباس ولا تن اليز دون بوكو دو ماتش باغ اكزومبل ولا تن اليز ايبسكرا ولكن توال غير طروم انا كتمضوا على كان شهر قال ايبسكرا ولا تن اليز باسكو ماشي دو سيناري سون اوبليجي خمن ريزولطا نو سيناري ديفوندي هذا كي لقد ديفوندي نون افونسون تس ديفوندير واش تافونسير و تس ديفوندير راه واش تسويضا تفير باسكو ما تس ديفوندير تسويضا تفير تجا خيلا لي زيسباس اللي الى ادفيرساري نيك ار ديفون بون لا بالاغيت كيفاش لور جو ميكن زمرتك فوق النظام باسكو ولا دوت سيتوياسيون سيميلير تاكيني لا فاز دو جو يغيني سيريزوميد الماتش لا جياسكا اون بوزيسيون ستيريد لا بيرت لا بالي تلمس سونتر pas maîtrisé longue balle pas maîtrisé toujours les longues balles récupération chlef ماشي dégager كان dégager نادي اللي قد dégager كان مي عندها زمان تخدم لا بالانس استخدمت اي لا كونكلوزيون ما ديفوندي دون افونسون سان ارانج با لي جوار لا جاسكا مي كريتيكي على ديفونس كيني جو بونس ماشي كريتيكي باسكو مشي دني يا قال كريتيكي انا باسكو ها وما لي شوز زتنا بريغون يون سي يون فوالا نا يون بونك قرديني لان قرديني لان فوالا قرديني لان تيتو لا تليزي ماش زاتي كو جو انفونت سونو الفو يغارا وميد كريتيكي على ديفونسي غيزان نسكن هاد لي زيماج وميد نكريتيكي لا ديفونس كونتر لوسما نسكن هاد لي زيماج دونك c'est pas au Seguini je pense que le match négatif c'est le pire match défensivement là j'ai aska même le pire match offensivement là mais par l'équilibre l'attaque de faire la solution et la défense se défendait en avançant car maintenant l'avance la possession tous les hommes les hits stade vous me voir accepter de se défendre donc je suis très heureux de faire très heureux de faire tu dois avancer à chaque chemin à récupérer le ballon attirer le contact même zéro qui se défendait par exemple Liverpool qui se défendait le Barça c'est le pressing il compte le pressing mais qui est à se faire le terrain ou mec le gardien ballon à refaire je te sors toujours un mètre ou il fait chali que la distance qui est souillé de la coude le défenseur et que l'attaquant n'est chef de la situation ce qui permet l'équipe n'est chef d'ali mais il ne le connaît pas directement le contact ni ils vont souffrir de ça mais bon malheureusement c'est une mauvaise idée de jeu être dans le travail de la GSK un fois de notre femme à soi avec les déclarations à mars oui il dit à d'arnais dans les f show les guinée il a confirmé accidents حكينا كورة في الأرض لقينا معناها الحلول في السودان من بعيد لقينا صعوبات في اختيار معناها الحلول المناسبة معناها الوقت المناسب شيء اللي صعب علينا مباراة من الوقت وزاد صعابة خاصة من بعد يعني الهدف على هدفنا معناها شفت التسلسل بتاع الأخطاء اللي جابت الأهداف كلفنا بعد قلة التركيز وخاصة اللعب معناها طويل موش مطلوب معناها مش قلنا كرة طويلة على امتداد معناها الشوط الثاني ما نجحناش كيف في الحلول الأخيرة متاع خاصة من ناحية معناها التوزيعات نفس الشيء ماهوش مطلوب باش كل كرة على الأطراف نوزعوها يعرفوا لازمها ترجع تخدم من جديد عموما كانت مباراة صعيبة خلقنا فيها فرص وكما قلت فيه معناها خيارات اللي كانت نجم نحسبوا بها معناها تلك المباراة نقصد فرص مرسويح يضلي هيك بون كريتيكيت مليح مي بون يضلي اشو ما سما يكفو الماتش تخسر انا ايفانات شفقاض سي مي كنت بدي الغرا راينو بور دو ريزون باسكو يهضر دا في لي لون بالون انيك سي با اوبليجي نيمبورت كال بالايلي سو لو كوتي تي دون سونتري نو توجور لي لون بالون لونيك ميرسي ديضلي لونيك ايدي دو جو كلا نضلي صور ضربا في لا جاسكا سي لي لونغ بال زي غيني ونولا البريسينغ ثورا البريسينغ يتخدم ثلاثة أربعة شليفة في لي ميليو تيرايني البروبليم ماشي ماشي البروبليم من الشيما نهضرتي دنت قاريتي توجور داكين من الشيما يتس داباري لي زيدي اساسا داخل الاستاد لي دي دس ذا شنو خدمه صولا تيرا لي
ذاش راه خدم غسل السيساكين ذاش راه خدم غسل الاليكين اباري يمي تزرد ذاش راه خدم لو شيما يبا سانستالي لوي ميم يبا سانستالي لوي ميم و برون برون دال ليكزومبل لينتر ونا راح نادي ولي الماتش ني بغي بغا نادي عاود هادي ولي خاصها ريزومي برومي بوت لينتر كونتر روما يضلي يماركيت ان لاتيرال ايغوال الي لي يغال ميليو تيران dans une séquence un d'accouche les positionnements que vous donnez ben je dis que mon latéral il y aura l'ailier avancé avançant l'ailier il y aura de l'avançant il y a une idée l'idée mais c'est le schéma paradis ouais mais tu vois là la première mi-temps sur les Guinées et l'autre de faire en deuxième mi-temps et regarde comment sur les mêmes assises tu es dans un schéma tu regardes 4-4-2 tu dois faire quelque chose et la première chose à faire La première chose à faire en deuxième temps, c'est de s'entendre les joueurs ou de s'en parler faire qu'un. Tu peux mal côté ou alors de faire, c'est le haut à ballon. Et si les joueurs, le hadj qui m'a dit de ne pas être avec les joueurs de l'Inter Barcelone jusqu'à, c'est la patience. Ou ce Werner, chacun a dans le dans les bois, chacun a de s'entraîner, chacun a de garder le ballon, chacun. Le gars, s'entraîner, gagner. Non, je trouve que la première mi-temps, je voulais gagner trois lattes. Voilà. À ton TCP. Ou à Saint-Ténère. En deuxième temps, à Saint-Ténère. Avec Nibro, il a les résultats. Parce que les scénarios. Entre moi, je crois. Avec Nibro, il a les résultats. À Saint-Ténère. C'est le haut à balle. C'est le haut à balle. Ou tu gardes la balle. C'est le haut à balle. Après. ادفع لا سيتياسيون عندنا قرب بالور زاد ادفع لا سيتياسيون عندنا خشمسو بالون ادفع لا سيتياسيون عندنا و كورنر ادفع بالا ادفع لي سيتياسيون غيني مي ماشي غير كان غير كان غير كان غير كان هزات دونك انك سي بور سايت لوما لوما مرسوي حيض لي لوما مرسوي باسكو ابار لي دي غيني يمكن تي دني لي ديني هذه يلعب لي كورنر اون طرواطون يدنا نهضر في لا سي كونتر النت Il n'a pas apporté quelque chose de nouveau dans le match précisément. Il y a des gens qui sont invités qui ne sont pas d'accord et qui ont besoin de nature. Il y a des gens qui ont le match contre le Biskra. Les phases de jeu du Sen ou sont de balles longues. C'est l'idée du jeu principal de la GSK depuis le début de saison. C'est de jouer une, deux, à part de la balle ou que ce soit Harag ou Kassi, depuis l'arrivée de la Marseille, c'est l'idée du jeu qu'il a mis en place. Mais il y a l'idée du jeu qui est une erreur parce que tu n'es pas dans une position de servir l'espace et la profondeur. باش هذي يروحوا يجوالين كي لا بروفوندور باش هذي يسعوا الاسباس هذي الدوار اي تو نو سعوا راه الاسباس ني دونك داكي اسمي نهدر لديبي دو سيزون اسمي مازال نلعب لا كوب دافريك نهدر في 4-3-5-2 اي 3-4-3 اون جينيرال لو سيستيم اكيني اي لي زيدي قلحونا كذا السيستيم اكي ند بلي السوايح الا قاد يستخدم السيستيم اكي الا قاد يونطريني في السيستيم اكيني اي ان سيرتان مو يضلي T'avais besoin du système agini. Parce que là, nous connaissons le live, par exemple, c'est le système agini, c'est les idées, d'assaut, deux n'a pas le droit de défenseur sans temps. Doumbia, par exemple, Falah, Souyed. Je pense qu'on souffrait hier, Akhfar. Comment souffrait sans les défenseurs, c'est la vitesse, c'est ça, les joueurs, et ce qui va permettre les pistons, il y a deux pistons, et là, il est à l'aise. C'est la couverture de deux milieux de terrain défensif, de nationaux les milieux de terrain défensif. Ou de la liberté, d'attirer toujours haut sur le terrain, et c'est la terre zéta, qui est maintenant l'axe, d'avoir le surnom. Mais, pour appliquer un système, mais tu connais qui dit, voilà, on t'a dit, il reste entraîné, il reste travaillé, il reste sur les mêmes idées, la même idée de jeu, qui travaille toujours et toujours et toujours, mais à un certain moment, Il a fait quelque chose de nouveau. Il a fait quelque chose qui a souhaité l'adversaire. Il a fait l'effet surprise de l'adversaire. Donc, voilà. On espère que contre l'équipe de l'MCO, il va nous sortir. Il ne va pas s'appuyer uniquement avec les longs ballons, mais il va sortir quelque chose de plus dans le jeu.
et il doit faire quelques petits changements parce que les joueurs guinéens, nous avons des joueurs qui ont l'écran, qui ont la rotation, qui ont la machine de release, tout. Il a une petite rotation. Tu ne peux pas jouer, tu ne peux pas continuer de jouer avec toujours le même effectif, le même effectif, le même effectif. Parce qu'à un certain moment, c'est épuisant, Ramadan, la pression et tout, et tout, et tout. Mais ça a quand même un jour, 4 à 5 jours de récupération pour faire une grosse performance et l'MCO, que ce sera un match important. Mais avant, dernière ligne de droite, il dit championnat. Voilà, c'est une défaite qui est amère. Mais il faut tirer les conclusions à la défaite. Il faut tirer les conclusions. Parce que cela m'a déçonné d'aîner. Je veux dire, la défense, c'est la défense. Mais je veux dire, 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 فوالا لكن نزمر غادينا فوالا كاون دينا قيم في ذي العنا ثاني مرتين ونستوس دا صحة الفضول.